الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء وإمام المرسلين وعلى آله وأصحابه وأهل بيته وأمتي أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم وبفضله بسم الله الرحمن الرحيم وقاتلوا في سبيل الله الذين يقاتلونكم ولا تعتدوا إن الله يحب المعتدين صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين بسم الله عزت مندي محترمي دوستو واجو عزيزم لوگان تو کے گوشدارو کے منی ماسو گھار دعا بکنے کہ رب تعالی منا صحیح مانہا سمجھارے نگے او شمارا گوشدار گے گوشا گو گوشدار گا چی پاد رب تعالی گوشو کو عشقنو کارا عمل کنگے توفیق عطا بفرمائے تمنی عزیزاں نو صفات انچینا کے یارکی تہابے بام تو رب تعالی آیارا دوست داری آئی گما محبت کرتی اور نو صفات انچینا کہ اگر بندے تو کا ماں بیبا آئیے زندگی تو کا اس صفات ماں بیبا تو رب تعالیٰ آئیارا دوست نداری آئیے گوما محبت نکم نو صفات اما انچی صفاتم کہ رب تعالیٰ اشی وجہ چی صفاتنی وجہ چی بندے گو میں محبت کنتی اے متعلقہ یک جمعہ یا مگف جتگا مقتصران سرسری اشی میں ذکر کئی اور پدا امان نوی صفاتاں ذکر کئی کہ آہنی وجہ چی رب تعالیٰ آہانا دوست نداری آہانی گما محبت نکم تم نے عزیزان محترم نو صفات انچینا کہ اگر بند زندگی تو کا ماں ببا تو رب تعالیٰ آیارا دوست نداری
آيارا پسند نہ کنتن آئے گوما محبت نہ کنتن اشی تذکرا ذکراما مرچ شمی دیما کن اشیا چیپ ساری ساری آما نوی سپاتا ذکر کن کہ آس سپاتا نی وجہ چی رب تالا آنا دوسر دار یعنی گوما محبت نہ کن اکو جاما کہ رب تالا اس سپاتا نی وجہ چی رب تالا نی گوما محبت کنتن نمبر ایک المحسنين محسنين آنِ گوما احسان کنو کانِ گوما رب تالا محبت کنتن رب تالا یارا دوست دارین دلیل رب تالا تی پاک کلام تو کا فرمائنی وَأَنفِقُوا فِي سَبِيلِ اللَّهِ وَلَا تُلْقُوا بِأَيْدِيكُمْ إِلَى التَّهْلُكَةِ وَأَحْسِنُوا إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُحْسِنِينَ رب تالا احسان کنو کانا دوست داریانی گما محبت کنتن دومی المتقین متقین آنی گوما اللہ تعالی محبت کنتن متقین آنا رب تعالی دوست داری رب تعالی فرمائنی بلا من اوفا بی اہدی واتقا فَإِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَّقِينَ اللہ متقین آنا دوست داری پارزگار آنی گوما محبت کنتن پارزگار آنی گوما متقین آنی گوما محبت کنتن اور سیمی المقسطین عدل انصاف والا آنی گوما اللہ محبت کنتن اللہ عدل والا انصاف والا دوست دارین قرآن فرمائنی وَإِنْ أَحْكَمْتَ فَحْكُمْ بَيْنَهُمْ بِالْقِسْطِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُقْسِطِينَ اللہ تعالی مقسطین آنی گوما عدل انصاف والا آنی گوما محبت کنتے آنا دوست داری اور چارمی التوابین اللہ توبہ کنو کانی گوما محبت کنتے توبہ کنو کانا دوست داری قرآن فرمائنی فَإِذَا تَطْوَحَرْنَا فَأْتُوهُنَّا مِنْ حَيْثُ أَمَرَكُمُ اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ التَّوَّابِينَ اللہ توبہ کنو کانی گوما محبت کنتن اللہ توبہ کنو کانا دوست داریتن کہ اما مردم کہ آئیے ظاہر بھی پاک آئیے عقیدہ بھی پاک آئیے باطن بھی پاکن تو رب تعالیٰ اے وڑی پاکن آنے گوما بھی محبت کنتے اور آنا دوست داری المتطہرین قرآن فرمائنی وَيُحِبُّ الْمُتَطْوَحِرِينَ إِنَّ اللَّهَ يُحِبُّ التَّوَّابِينَ وَيُحِبُّ الْمُتَطْوَحِرِينَ اللہ پاکن آنی گوما آنا دوست داری آنی گوما محبت کنتے آئی عقیدہ بھی پاکی آئی ظاہر بھی پاک گود بھی پاک آئی جسم بھی پاک آئی باطن بھی پاک اللہ ہی وڑی نانی گوما محبت کنتن ہی وڑی نانا بھی دوست داری بچہ رب تعالی خوبصورتی اور رب تعالی خوبصورتی پسند بھی ان اللہ جمال ویحب الجمال
اللہ تعالی جمال ذات خوبصورت ذات رب تعالی پاک اور پاک یارا پسند کنتے پاک منسانا پسند کنتے پاک انسانا پسند کنتے اور دیما اللہ تبارک و تعالی صابرین آنے گوما صبر کنو کانا بھی دوست دارین آنے گوما محبت کنتے قرآن فرمائنے وَكَأَيِّن مِّن نَبِيٍ قَاتَلَ مَعَهُ رَبِّيُّونَ كَثِيرٌ فَمَا وَهَنُوا لِمَا أَصَابَهُمْ فِي سَبِيلِ اللَّهِ وَمَا ضَعَفُوا وَمَا اسْتَكَانُوا وَاللَّهُ يُحِبُّ الصَّابِرِينَ اللَّهَ صَبْر كَنُوا كَانَ بِي پسند کنتے آنے گوما محبت کنتے آنا دوست داری تیم آنا دوست داری تیم امی وڑا رب تالا متوکلین آنے گوما محبت کنتے آنا دوست داری ہر بندے رب سرا بروسا کنتے توکل کنتے تو رب تالا اے والے بندے گوما محبت کنتے ایرا دوست داری تین قرآن فرمائنی فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ اللہ متوکلین آنے گوما بروسہ کنو کانے گوما محبت کنتین آنا دوست داری تین آنا دوست داری امی وڑا رب تالا اما مجاہد کے میدان جہاد آئین دشمنان گوما جنگ نگائین آ مجاہدانا بھی مجاہدانا بھی پسند کنتے آنے گوما محبت کنتے آنا دوست داری تے قرآن فرمائنے ان اللہ یحب الذین یقاتلون فی سبیلہ صفان اما مجاہد کہ اللہ را دشمنان گوما قتال کنگائیں جنگ کنگائیں صفان سب بندے کو تان سب بندے کو تان کَأَنَّهُمْ بُنِيَانٌ مَرْسُوس چو دیوارے وڑا اوشتا تگان چو مضبوطے دیوار بنے تگان اور کفر مقابلہ اوشتا تگان اللہ تعالیٰ اے وڑے مجاہدین گھوما محبت کنتے آنا دوست دارے آنا پسند فرمائنے آنا پسند فرمائنے تمہنے عزیزان محترم امی وڑا اللہ تبارک و تعالی نبی پیروکارانی گوما محبت کنتے آکے نبی پیروکارین نبی اتباکم نبی طریقانی وڑا طریقہ زورے وطی زندگی آرہ گوازنے ربی طریقانی ذریعہ اللہ حکمانہ پورا کم تو اللہ تعالیٰ اشیے گوما بھی محبت کنتے آیارا بھی دوست دارے پسند فرمائنے قرآن فرمائنے قول پیغمبر تو شانہ بگوش ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ اے پیغمبر تو شانہ بگو اگا شما لوٹے کہ اللہ محبت بکامے گمان اللہ مارا دوست بدارے اللہ مارا پسند بکان فاتبعونی
اے پیغمبر شام بو کر اگر منی اتباع بکنے منی رنگیریا منی رنگیریا بکنے او منی پیروکار بے منی اتباع بکنے یحببکم اللہ گورا اللہ تبارک و تعالی شمے گوما محبت کانتے گورا اللہ شمارا دوست دارتے گورا اللہ شمارا پسند کانتے نبی پیروکار بھی آن گوما بھی اللہ محبت کانتے اللہ آنا دوست دارتے تو اے صفات والا ہن گوما اللہ محبت کانتے من عزیزان محترم آصفات کو جامان آصفات والا کو جامان کیا آنے وجہ چے رب تعالی آنے گوما محبت نہ کنتیں آنا دوست نہ دارے آنا پسند نہ کن آنا پسند نہ کن المعتدین اولی حد چے حادم دربے باغی کہ شریعت چی دین چی بغاوت کنتیں تجاوز کنتیں شریعت چی تجاوز کن اسلام و دین چی تجاوز کنتیں المعتدین حد چی حادم المعتدین اشانی گمان ای وڑی صفات والے گمان رب تعالی آنا دوست نداری آنا پسند نکنتیں قرآن فرمائنی وَقَاتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ الَّذِينَ يُقَاتِلُونَكُمْ وَلَا تَعْتَدُوا وَقَاتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ اما مجاہد اما مجاہد آنا مشکائن اللہ تبارک و تعالی کہ شما جنگ بکنے شما کفر گوما مشرکین آنی گوما دین مخالفین آنی گوما جنگ بکنے مالی جنگ جانی جنگ آنی گوما بکنے الذین یقاتلونکم کہ شما گوما اگر جنگ کنا شما شانی گوما جنگ بکنے اگر شما گوما جنگ کنا شما جنگ بکنے شما شانا قتل بکا مردار بکنے کہ شما گوما جنگ کنا وَلَا تَعْتَدُو اشانا شما قتل تو بکنے مردار تو بکام بلے وَلَا تَعْتَدُو زیادتی مکان ای والی مذہب کجا دین اسلام مذہبی کجا دیکھیں نمی گیاست ای والی مذہب نہیں کہ میدان جہاد آئیں کفر گوما جنگ کا نگائیں کفر گوما جنگ کا نگائیں پدا بھی زیادتی کا نگے اجازت نہیں زیادی مکان تمہنی عزیزانی محترم اِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُعْتَدِينَ اللہ زیادتی کنو کانی گوما محبت نکم آنا دوست نداری آنا پسند نکم تین زیادتی اجازت نیست تو منی عزیز آنی محترم دیگے مقام یا رب تعالیٰ فرمائنی یا ایوہ الذین آمنوا اے ایمان والا لا تحرموا طیبات ما حل اللہ لکم لا تحرموا طیباتکم شما ہما چیزارا وَتِ سَبِّرَا حَرَام مَكَنِن مَا حَلَّ اللَّهُ یا اللہ شمی وستہ حلال کو تا تو حلال چیزا وَتِ سَبِّرَا حَرَام مَكَن حلال چیزا وَتِ سَبِّرَا حَرَام مَكَن مَا حَلَّ اللَّهُ لَكُمْ وَلَا تَعْتَدُوم بَلِ زیادتی مَكَن بَلِ
زیادتی مکان ان اللہ یحب المعتدین اللہ تعالی زیادتی کنو کانا دوس نداری آنا پسند نکم آنی کو ما محبت نکا رب تعالی دیکھیں مقام یا رب تعالی فرمائنی اشی اشی ساری ساری ایک آیا تھی دیکھیں مقام یا رب تعالی فرمائنی ادعو ربکم شماوتی ربارا توار بجنے شماوتی ربارا توار بجنے تضرعن آجزی گوما انکساری گوما وتی ربارا توار بجنے دعا بلوٹے وخفیتن اور آستے آواز گوما زور گوما رب تعالی توار مجنے بلکہ آستے اللہ توار بجنے آستے آوازا اللہ را توار بجنے دعا بلوٹے انہو لا یحب المعتدین اللہ تبارک و تعالی زیادتی کنو کانا دوس نداری آنی گوما محبت نکنتی تو فرمائیتے کہ رب توار بجنے آجزی گوما پوشیدہ مخفی تورا آئستہ اللہ توار بجنے زور حواز گوما رب توار مجنے رب نعوذ باللہ کر رہے تو نہیں نعوذ باللہ تو کر رہے نہیں تو زور گما یرا آواز زور گما لوٹے پھر یاد کرنے لوٹے نا آستے آواز گما منی عزیزان محترم اللہ بندہ تو حضرت زکریہ علیہ السلام تذکرہ بکن تو رب تعالیٰ فرمانے کاف ہا یا عین صاد ذکر رحمت ربک عبد زکریہ اذ نادا رب نداء خفیہ حضرت زکریہ علیہ السلام آئیے عمر 120 سالیں بڑا پہ آلاتے پھیرے آلاتے ہٹ بھی کمزور تر تگا بھلے رب توار جنگائیں رب کے رل اٹھگائیں اولاد اللہ منع اولاد بدے نیکی اولاد عطا بھی فرما منع نیکی اولاد عطا بھی فرما حضرت زکریہ علیہ السلام فریاد نکو زور آواز ذریعہ ربی توار نکو قرآن فرمانی دنادا ربہو وادکی حضرت زکریہ علیہ السلام وطی ربہ را توار فردہ ندان خفیہ آستہ آواز گوما وطی رب توار جا آستہ آواز گوما وطی رب توار جا پھر یاد نکو رب توار نکو آستہ تو مجھ اللہ تبارک و تعالی فرمتے زکریہ تو اولاد لوٹے نیکی اولاد تو لوٹے تو اولاد تو نیکی لوٹے اولاد تو لوٹے من کرا نیکی اولاد من ترا نیکی اولاد دیں صرف نیک نبی بلکہ اولاد نبی بھی من شیارہ نبی وطی بنائے لے من شیارہ وطی نبی بنائے لے تو صرف نیکی اولاد لوٹے صرف من ترا اولاد دیں نیکی صرف نیکی نبی بنائے لے دیں نبی بنائے لے دیں تو من عزیزان محترم ربا زوری آواز گوما توار مجن حضرت زکریہ علیہ السلام آستے آواز گوما رب توار جن
اور حضرت خولا حضرت خولا شی بارہ کے متعلقہ کہ خاوندہ مردہ آئی آرہ گشتگا کہ انت علی کا زہر امی اور طلاق داتا گتا کہ تو مچی باندھا منی واسطہ چشن چکے منی ماتے پوشت بیدا تو منی ماتے والا تو منی ماتے تو وعدے کے خولا خولا خاتون وعدے کے واجے کے راشون حضرت صدیقہ کائنات عائشہ رضی اللہ تعالیٰ عنہ موجودہ تو خولا تو فرمائیتے کہ منا منی مردہ منی طلاق داتگم منا ای الفاظ دی گشتگم تو نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمائیں انگا تک آیات نیت کا ای متعلقہ دیکھے حکم نیت کا لہٰذا پرانا فتوہ من دی تک طلاق کب تگا تو آئی واسطہ حرام فقد حرمتا علی تو آئی واسطہ حرام تو آئی واسطہ حرام بودھے تی طلاق کب تگا پرانا فتوہ من دی تنی کتی آیات نازل نبوتا قرآن نازل نبوتا عبارہ دیکھے حکم نازل نبوتا قرآن فتوائی جا اللہ نبی صلی اللہ علیہ وسلم من عزیزان محترم واجائے حجرہ مبارکم حضرت خولا بھی واجائے حجرہ توکائیں اور حضرت خولا بار بار تقرار کرتی ہمیں گپا تقرار کرتی اسرار کرتی تو حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دستگی پشتہ کنز اللہ نبی صلی اللہ علیہ وسلم اکبر تر پتوہ دا بس عمل بکا بار بار چیار تو گپا دور آئے نگائے تو منی عزیزان محترم حجرہ تو کے مواجہ حضرت خولا حجرہ مبارک یک کونے یا نندی یکونا ینندے رب توار جنگائیں نہ نبی عشق نگائیں نہ بی بی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ عشق نگائیں اور آخولا و تی آوازا عرش محلہ باسرکان و تی آوازا عرش محلہ باسرکان تھی چھی گن شاعریہ اے الفاظان کو شیر گما نبشتہ کتا حضرت علامہ سہیلی اے الفاظان شیر گما نبشتہ کتا فرمانی یا من یرا ما فی الزمیر و یسمعو یا من یرا ما فی الزمیر و یسمعو انت المحیط لکل ما یتوقعون مالی سوا قرعی ببابک حیلت مالی سوا قرعی ببابک حیلت وَلَئِنْ رَدَتَّ فَأَيَّ بَابٍ أَقْرَوُ فرماتے یا من یرا ما فی الزمیر ویسمعو اے ربا اے دلانی راز زانوں کے ذات اے دلانی راز زانوں کے حلہ انت المعیت لکل ما یتوقعون فرماتے مالی سوا قرعی ببابک حیلت المنکرہ
ربا ماني كرا اچ وسيلا نيستي مردماني باكي مردماني كرا آني كرا وسيلا استي آ وسيلا زريات كرا لوٹا ربا ماني كرا وسيلا ني ماني وسيلا فقيري ماني وسيلا عجزي ربا ماني يا گوش بدار ماني بي دل دردانا گوش بدار ماني بي آوازانا گوش بدار دعا لوٹا گئے رب تعالی كرا آه ربا مالي سوى قرعي ببابك حيلة ولئن رددت فأي باب أقرأ ربا تو منا بوش تاي دروازة غيلا واغر دي دروازة غاستي تاي دروازة غا إلاوا دي دروازة غاستي تو منا بوش مامود روي اے اللہ تئی درگاہ تئی دربارہ علاوہ تئی دروازہ گا علاوہ دگے دروازہ گ نیستے کے ماں دا بروے فریاد بکے کے منی فریاد گوش دارک بے با منی فریاد گوش دارک بے با ربا منی درد آوازہ گوش بدار منی درد آوازہ گوش بدار تو منی عزیزان محترم آخر فرماتے یا من خزائن ملکی فی لفظکن ربا تی تمام خزانہ لفظ کن تو کان اے ربا تو گشے کن ببو فیکون چیز وجودا کہتے تی درست خزانہ کن تو کان درست خزانہ کن تو کان تو منی عزیزان محترم ادا حضرت خولے چمانی ہس تنگتی ہوشک نیا چمانی ہس ہوشک نیا او دا رب تعالی قرآن نازل کو فرمائتے قد سمع الله قول التي تجادل في زوجها وتشتكي الى الله رب قرآن نازل تو منی عزیزان آواز آواز زور آواز گما رب توار مگو آستے آواز گما آج زین کساری گما رب توار بجا ای تو آہ طریقے تو منی عزیزان محترم المعتدین زیادت دی کنو کانی گما رب تعالی محبت نکن رب تعالی زیادت کنو کانی گما محبت نکن تیم اور دومی الظالمین اللہ تعالی ظالمی بندے گوما محبت نکم ظالمانی گوما محبت نکم آنا دوست نداری آنا پسند نکنتی قرآن فرمائنی وَأَمَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ فَيُوَفِّيهِمْ أُجُورَهُمْ وَاللَّهُ لَا يُحِبُّ الظَّالِمِينَ اللہ ظالمین آنے گما محبت نہ کنتے ظالمانہ دوست نہ داری ظالمانہ فسند نہ کنتے ظالمانہ فسند نہ کنتے ظلم بلائیں گناہ بلائیں اور ظلم سے قسمہ اور مشمارہ اس سے ہی قسم بھی گشتگاں کہ یک ظلم ایشی کہ اللہ ہے حق جنک اللہ ہے حق جنک اللہ حق کارا دے گئے یکی دیا گا یہ ظلم ہے ان الشرک لظلم عظیم ہمیں تو شرک ہی نا اور شرک یہ بلائیں عظیمی گناہ ہے اور یک ظلم ایشی کہ گناہ بکا وَتِي سَرَا ظُلْم بِكَا صرف وَتِي سَرَا گناہ کو وَتِي سَرَا ظُلْم کو یہ ظلم آسیمی اما ظلم کسیمی اما ہے کہ تو گناہ کو اور دگے یکی حق جا اللہ بندے حق جا ناحقی کو گوارے حق جا بیاتے حق جا اور اللہ مخلوق گوما ناحقی کو پڑوسانی گوما ناحقی تو ظلم ای بلا ہی گناہ
اور اللہ تبارک و تعالی ظلم و ظالمانہ دوست دداری آنگم محبت نکان پسن نکان ان اللہ لا يحب الظالمين دگ جا گیا رب تعالی فرمائیں ان يمسسكم قرح فقد مس القوم قرح مثله وتلك الايام نداولها بين الناس وليعلم الله الذين امنوا ويتخذ منكم شهداء والله لا يحب الظالمين الله ظالمانا فصدنك انا دوس نداري انا دوس نداري فرماتے غزوہ احد تو کا ہو دا مسلمان نے اور اب تک کے قیدی بو اور اب تک زخمی ہاں زخمی کو جو زخمی اتا تو امشان متعلقہ رب تعالی فرمائیں کہ ان یمسسکم قرح اگر شمارا مچ زخم لگتا زخم رستا فقد مس القوم قرح مثله وتلك الايام نداولها بين الناس هيج پریشان مبين هيج پریشان مبين اور اے آلاتا اے روچا اے رو دوستی روچ یا کساب نبا ایشا متبدل کی مرچی توی بادا بادا آئیم پوشی آئیم پدا دیکھے رہا بچی شما آگا شیخ سوارتا شما زخمی باندھا آبا باندھا آبا پریشان میں بے روچ یک سام نبا نداولوها بین الناسی منا آلاتانا روچانا مردمان درمان تبدیل کی تبدیل کی وَلِيَعْلَمَ اللَّهُ الَّذِينَ آمَنُوا تاکہ اللہ تبارک و تعالی ایمان والہانا بزان ایمان والا بزانتی وَيَتَّخِذَ مِنْكُمْ شُهَدَا اشمیں پائدہ واسطہ ہیں اچھا مومنی ہر حالتی اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے خیری آئیے واسطہ ہر حالت آئیے واسطہ خیری شکست وارتا زکمیہ بھی اللہ تعالیٰ کچھی خیری اشمیں پائدہ واسطہ ہیں شہید بودتگان شہیدی چونی بلے درچہ ہیں اشم پائدہ واسطہ زکمی بواگ اشمیں پائدہ ہیں پریشان مبی تمہنی عزیزانی محترم ہمیں وڑا دیکھے مقامی رب تعالیٰ فرمانی وَجَزَاءُ سَيِّئَةٌ مِثْلُهَا فَمَنْ عَفَى وَأَصْلَحَ فَأَجْرُهُ عَلَى اللَّهِ إِنَّهُ لَا يُحِبُّ الظَّالِمِينَ ہمیں وڑا رب تعالیٰ مختال اور متکبر انسان آرہ دوست نداری فقر کنو کے انسان آرہ دوست نداری آنگو ما محبت نکا قرآن فرمائنی وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا اللَّهِ عبادت و بندگیہ بکنے وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا اللہ علاوہ اچھ چیزارہ اللہ شریک مٹے رائنے وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانَ وَتِ مَاتُو فِتَانِ گُمَا اِحْسَان بِکَنِ شَرِ سُلُوكِ گُمَا پیش بیائے وَبِذِ الْقُرُبَا قَرِبِ رِشْتَدَارَانِ گُمَا شَرِ سُلُوكِ گُمَا پیش بیائے اِحْسَان بِکَنِ وَالْيَتَامَا وَالْمَسَاكِن يَتِيمَانِ گُمَا بِ مِسْكِنَانِ گُمَا بِ شَرِ سُلُوك بِکَنِ وَالْجَارِزِ الْقُرُبَا اور اما رشتہ دار کے تئے پڑوسی قریبی رشتہ داریں اما پڑوسی کے تئے قریبی رشتہ داریں پڑوسی بھی اور رشتہ دار بھی اشانی گوما بھی شر سلوک بکا والجار الجنوب اور ہما ساتھی کے تئے کشان رشتہ آئیے گوما بھی اس نے سلوک بکا شر سلوک گوما پیش بیا سفر روئی انہوں یکی تکیرہ سیٹے سارے کشا نشتا نہ تو آئیے تنگ بکن آئیے یکی دومی بیات بے بے برو
تنگ مکان بازی نے اچھو گڑ بڑو کا سپرانی دورانا یکی بچے سیٹا پوشتا کا لگائیں اور دمی سیٹا داشتا چھو پادا نگوما داوائیں سپرا بھی داوائیں ایشی احترام نکنگا آئی احترام نکنگائیں اور یہ آگایا وابی شی سر کٹا کپتا بیوار بیز تو واتی کشے نندو کانا واتی کشے نندو کے گوما شار سلوک بکان شار سلوک بکن والصاحب بالجنب ہاں والجار الجنوبی اور پڑوسی ہم اما اجنبی پڑوسی رشتہ داری پڑوسی گوما بشار سلوک بکن اور اما پڑوسی کی اجنبی رشتہ دار نے آئی گوما بشار سلوک بکن والصاحب بالجنب اور وہ تکشے نندو کے گوما تکشان اشتا آئی گوما بشار سلوک بکن وابن السبيل مسافراني گوما وما ملكت ايمانكم اما لوندي كيت اما مولد تي ملكيات توكا يا يگوما شر سلوك بكام مرچگي دورا اما ملازم آكي تي ملازم آي ملازم گوما شر سلوك بكام آي يارا غلام ما سمجا يارا كار مگر گناه كبير اي گناه آئی یہ غلام سمجھا گا ہے وطر بازا سمجھا گا ہے آئی غلام سمجھا گا ہے کار کر رہا ہے تو منی عزیزانی محترم اشانی گم آبی حسن سلوک بکم ان اللہ لا يحب من کان مختالا فخورا اللہ تعالی دوست نداری ہم مردمہ کے آ فقر کنتی تکبر کنتی فقر کنتی اترائنی ایشانا اللہ تعالیٰ دوست ندار یعنی گم محبت نکنتی ہمیں والا رب تعالیٰ مفسدین آنے گوما کہ آپ فساد پھیلانی علاقہ گاوہ نشتا بھی دیاتا نشتا فساد پھیلائیں نگائیں شہرہ نشتا فساد پھیلائیں نگائیں ملکہ نشتا بھی فساد پھیلائیں نگائیں اللہ تعالیٰ اے والے فسادیانا دوست ندار محبت نکا اللہ تعالیٰ فرمانے ان واللہ لا يحب المفسدین اللہ مفسدین آنے گوما فساد پھیلاؤں کی نانے گوما فساد پھیلاؤں کی نانے گوما محبت نکانا دوست نداری ہمیں وڑا اللہ تعالیٰ کافرانا دوست نداری آنے گوما محبت نکا ان اللہ لا يحب الكافرین اللہ کافرانی گوما محبت نکا کافرانا دوست نداری پسند نکانتی ہمیں وڑا قائن آکے امانت تا خیانت کانتی خائنانا بھی رب تعالیٰ دوست نداری آنی گوما محبت نکنتی مرچیو باند اللہ پاکی پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائید کہ انچی دور فیدا کیم امانت دار بدنام کنک باند امانت دار بدنام کنک باند اور خائن مشہور با یار امانت داری سمجھا آکے خیانت داری آئیارا امانت دار سمجھا اور امانت دار آرا بدنام کنا امانت دار بدنام کنا تھی اللہ خیانت کا آکے خیانت کا خائن آرا اللہ تعالی دوست نداری آنے گوما محبت نکنتی آنے گوما محبت نکنتی امی وڑا تکبر والا متکبرین آنے گوما تکبر کنتی آنے گوما بھی محبت نکا اللہ تعالی آنے دوست نداری تھی آہنا دوست نداری تو ارچی مگوش اور شما گوش داش رب تعالی مارا شمار عمل کرنے کے توفیق عطا بھی فرمانی اے اچھی اے نوی صفاتا کہشانی وجہ اللہ تعالی بندہ اشانی ذریعہ اللہ تعالی محبت نہ کنتے فسن نہ کنتے دوست نداری تو یہ صفاتا ماں بھی بچھا بچہ رہنے کے کوشش بھی کرنا اور اما صفات کہ انسان زندگی تو کا کہانتے نو صفاتا کہ اشانی ذریعہ اشانی وجہ رب تعالی آہانا دوست داری محبت کا پسند کرتے تو اللہ تعالی ایول صفات میں زندگی تو کا نصیب بکا آخر دامنا الحمدللہ رب العالمين.